ٿو چوان ته عقل تپ ٿو چڙهيو وڃي. او مائي، جنهن جي پيوڻ هئي. ها. ها بابا، امبيلنس ڪري ويا آهيو. اڃا مائي ته پوء ۾ آ. ٺهي پئي. چيو اٽو ته سمجهي گهوٻاٽو. ها. هي ٻوڙا ته اصل ڪنهن جي ٻڌندا ئي نه آهن. رڳو پنهنجي ڌم ٻار ڏيندا آهن. ٻڌندا؟ اڳ ٻڌي اٿئون، جو هاڻي ٻڌندا، آئون ٿو ٻڌندا. او مائي، جنهن جي ڄم جو واقف هجي نه، ان جا ڏند ناهن ڏسبا. ها، اهي ليڊر ووٽ ورتي. اهي ليڊر ووٽ ورتي کان پوء. اسان عوام کي. اسان عوام کي سڃاڻيندا ئي ڪونهن. هاڻي منهنجي به ٻڌندي يا رڳو پنهنجي ڌم ماري ڏيندي؟ مئا موڳا مٽر. هاڻي منهنجي به ٻڌندي يا پنهنجي ڌم ماري ڏيندي؟ مئا موڳا مٽر. بصر، بصر جا مٽر، بهرحال ڀينڊين، پالڪن، پٽاٽن، مطلب ته سائي سبزيء تي مهانگائيء جي مارشل لا لڳي پئي آ. ها. ها ۽ اسان جمهوري ماڻهو. ها اسان آهيون جمهوري ماڻهو. ها. ساون مرچن سان ماني کائي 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 اصل موڪن جا مريض ٿي ويا آهيون. چڱي ڦاٿي آهي. ها. پئسو ته الائي ڪاڏي هليو ويو. ڏوڪڙ ته ڏسڻ ۾ ڪونه ٿا اچن. خبر ناهي ته الائي. خبر ناهي الائي ڪهڙي ملڪ جي دوري تي هليا ويا آهن. هاڻي ها چڱي ڦاٿس ان ٻوڙي توبه. چڱي ڦاٿس ان ٻوڙي ۾. توبه منهنجي زاري توبه. ڇو مان ڪيان توبه؟ ڇا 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 اهي ڪهڙي ڇا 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 ڇو مان ڪيان توبه؟ ٻڌندو آ. ها. توبه. ڏسيس ڏسيس. زاري توبه. ڇا ڇا ڇو مان ڪيان توبه؟ ها؟ خدا انهن اڇل زڪوات وارن کان پڇندو ئي ڪونه، جيڪي يتيمن، انڌن، منڊن جو مال کايون هڙپ ڪيون ويٺا آهن. ها. اڃا مان ڪيان توبه، تون ڀي انهن جو پاسو ٿي ڪرين. او مائي! ظلم تو ظلم ته ڏسو، او مائي! ظلم ته ڏسو، جن وٽ ڳهلائڻ جي لاء. ٺري وئي، ٺري وئي. ها. ها. او مائي! نه نه، ڇو مان ڪيان توبه، ڇو مان ڪيان توبه، ظلم ته ڏسو، جنهن وٽ گهمڻ جي لاء گڏهه به نه هوندو آهي، اڄ اهي به ڪرولا تي ٿا گهمن. ان ۾ اچو نه فلو ۾. ڇو مان ڪيان توبه؟ ها. ظلم ته ڏسو، جن وٽ اڳ گڏهه به هلائڻ جي لاء ڪونه هوندو هو، سي به اڄ ڪرولا تي ٿا گهمن. اڃا ٿي چئي ته مان توبه ڪيان.